እሺ እግዚአብሔር ይባረክ ክብርና አምላክ ይሁን እስከነጣሃ ዘሎ በትጋገ በሎ አምላክ ይቀዳማ ይበሎ ናምላክ ቀዳማ ኢየሱስ ይበለን ስለዚህ በሎ ናአኻድማ በሎ ማንንም ቀዳማ ይከውን በሎ አይትፍቀድ በሎ አቤት ኢየሱስ እነሆ አባፍ ደግ ሆይነ ማዕፀቋ ሐብላለሁ እንተ ዳይሉ አባፍ ደግ ሆይነ ማዕፀቋ እንተ ዳይ ብላለሁ ሆይኑ በይንኻ ያለኻን ማለት እዩ መስባለኻ ማለት እዩ ወይ መስገለ ነገር አለኻ ስለዚህ ምእታው ጸጊሞ ይኮነን ነገራት እናሃለው ሁሉ ካለ ነገር እንዳሃለው ሁሉ ኢየሱስ በኃይል ያአቱኒ ዝገርመኩም ነገር አምላኽና ናይ ስርዓት አምላኽ እዩ ሰቢ በኃይል ዝደልዮ ዝገብር زي فكره خنوسس بحيل يجبر يعمت يبدل يدف يقنص أملاكم يكونن كف قاد أملاك وتعي زي وتع أملاكيو حقو نعو قاليو حقو نعو انتايو قالي بك أب قالي زنبر أنا حتى نقري لكم من رأيكم نمان نمسب اللهم بروخات استجزاكم تكون عيدلني يسوع سبحان الله زيك إير نزل عالم كم بيلار تخيلوا زخده أبو يتخيلوا اللهم بروخات يسوع بك أمس يسوع تتعمقت نفسي نحوات أتعمتها ناملاغ تعمتها نعلم تعمتها يسوع نقول لي تعم حلفهم يبلا منيره يسوع انت زمت سنير بزمدري نحنت معلتي بتشيخ متي انت زبال مصبات كريو انت زفكر لهم انت زي كون امنت زي كون اللهم ده باغانس يسكوسو زي امنلو اللهم ده تكنزب كامس ام ديزلو بلينس كفيلهم قصو طراي مرأي ونيرم يسوع مالت فتيخة أي فتيخة زمارخ glory له تقبله أي تقبله سمسمت أجن أبغى خازل كله بادو يسكبره سلمات سقيل بادو يسكبريه سلزي نزق مسلية تسوي عنه قال أي تسوي عون سلزي أنت نجار أستوعله يسوع نعاجن التأمين بله فتاوي خايبك فتاوي خيو هذا نجار كنجاركم أملاخ زي مللس اللي زي أي مللس اللين إلكم كي تحسبوا أملاخ زي مللس حطه يلن تايدا يتلا لكم ني هذا نجار أستوعله ليت بحيل الناس الله خلاه هذا نجار كشابير يرينني زي الرأي دك أضمن نفس تلو أبو أمره سبات الناتو زجنو أبزوري أنا يتسب كوينم زعجرجرو ديب كي أتخا الرأيني عميو كي أتخا أي الرأيني سلزي الرأيو نتبرخت بمول يشفينا مي حج الصغابك أقرف نابلك أتراي تخيد لمدلك أتصلي خاقل نو حنت نقراستو علو تصولت سقاب أأمرو أوف تغون أأمرو أوف مخان مالت أأمرو تقليلو بمنفس كوين بمنفس مخان مالت كمتي يوحنس أفتبقاتي موسلس يتكله بمعلت كويتا بمنفس نبركو زبالة مالت كتصحفو قلو أأمرو حزواي غيدنبر أأمرو يكونتن كومنيكيت كبرنيان أوريدي منفس كوينيا بك بمنفس تمليئة أتمنفس يمس أملاخ ويدما مس يسكسوس ويدما مس تملأخ زارة ربزلو حجي أأمرو كونكا ناس اللي غاتود بأصولت من هالباش قل نجر كغرفل كاي خيلي قل نجر كعليل كاي خيلي كنكم يكونن بمنفس كونكا مست أمكا شعو تقورو إنكاونتر مس يسوس كوسوس دي مس منفس أملاخ ديو ترخب مو شعو أبا خازلو تسلمات بمول إيخيد أنا كبرهاني تسلمات يبلين كلا كتب لنا تغيليخا من النت كاي برهان بر أمروها تشكيت تشكور أبا أمرو ما لازم يقول تسلمات ألو ما لا نعي حناتكم قدفونا عايز يشجرني زريقو نجارس ينعون متفاعغة day and night أمنفسو علم كم معلت عمق بزبالة نايت صولت هيوت نايت على هيوت آتيها كيدان إن أتخا نتسأل ما تعاليو نفسي أنت دافتنا إجابير understanding آتيها نملك أنت داخت إسوسو جميرة زحلف أنت دمرت غمير كله أنت أستوعب لكم لا أمرون منفس مسترخب ودوزة بلوم نجر ولا حد دواي بلوم حزوا يسخيد حزوا مسكدد ما سجاب نجابير منفس مش يدوزة بلا أبد نتسلمات منفس حزوا خيط سنيو نجابير منفس مش يسقع دوزة بلا أنت يتكبر الله أي تفلتني دوم سبلا كنت ملص لك خمسة فين يا ريت أمرنا منفس أملاك كيرغب ومنفس أملاك كيملأ نجابير بريزنس كيبز حلو نايت صلوت هيوت سيمبل كيكون لك سعيلك ساعات كتسلك ساعة زيك ألكا بقوم كاتات كتسلك ساعة زيك ألكا
نويح جزيبنا إجابير ساعة أبنا إجابير مسوي دوك ساعة زي بلكا زي إلا تسألمات الله أي راس مال تسألمات الله ما لا زي بلو أمر زت ألمت نقرأت كنترولز كبره برخ الزحزة كي تبارخ أمرها كيف فتح كله حسب كي تحسب لبغا أكند أب كريستوس أب سبات قمت زكبر أب نقرأت قمت زكبر منفس الله أزي منفس خمي جريس قلت تلعلكم لي لمبو أنتي كن مارين آمين أملاخ أبتسبح حدشي أي بتسحنيو أملاخ ميستريو أملاخ فليت إيل كاتو تبلا نقرأ يكونن أملاخ أبتسبح يحدش هيوتي حدش لومي توليد كاللغا لومي أب أملاخ اللغا أبيت أرامهم بلو حدش فترة دخونك أب لومي سلست ولدك اسك أمهم بلو صباح دما تمعل تحدش يا سيسي بتحدش وانا هيوت نن معل تمسمن تنبر مس أملاخ سيسي أب أملاخ مبقر بجك أملاخ أنا يلو خصوة اسخل كالمانينت يلن نحنا أنا خيني بل اللهم دبرغات ناتي وتيبنا أذا ناتي ودما أسيو أنا زبل الله منفسيو أنا دابلا تعز قبر الله سوى الله سلاسي أنا أب أملاخ يسلخو سلاسي باولوس نزم سردو بك أدقيم كريستوس مبر أنا أيكون كن سلاسي كاب تعبت واتسعي زنبر سب كمي يتبلي ترعالكم ني أنتو ود أملاخ مخانس فلت أملاخ مخانس فلت هيوتو ود أملاخ مخانس فلت ني أملاخ هيوت كم تو هبت فلت سب ناتين ولا حدا نقر يكونن بسي أملاخ سب مالت منم نقر يكونن زوا دقي ولا حدا نقر يبولن سلاسي أبي هيوتكم لما أنتي أبي نقر كأتوي سكيس كويتا بولني كتسلي اسكبلني بيسوس سم نايت صلوت هيوت يا حاتملكم الله يا حاتملكم الله دقز غفت نايت صلوت هيوت يا حاتملكم الله بيسوس سم اسكت حاتم بلني اي سمعون زلهم اي سمعون زلهم اي سمعون زلهم بيسوس سم نايت صلوت هيوت تحاتمو كلهم نبايرين بتشا كلهم نبايت أمتي نمتى أمتي نجيب لكم مسيلكم كحلفكم زلوا نقرأ زتعمكو كابكت أيون كحلفكم يخلي اللهم بروحات نعخاتكم كل خلوا زحلف النبارخات الله اللهم بروحات بفلاي بروحات سبات كم زخما يسكبلن أيوة زي هجي لحنا جينا بتنبيت كأتو حدا نقرأ كم نقرأكم ما نمت سلا يقولون كل سبي يفكروا أملاخ يفكروا من قد دخاسين بليز غن علو مش كم تحقق كوازي كونه يلاستير مش أبد كم تحقق زي كونه كل نقرأ بيوت زخوني أسنايت السعي منفس السخنة بركله أبي أب أمره كم مقدسيو أمره مقدسيو من سقدس له داوود موسى مسوي سريح أبد شو هذا نقدر يسميه شابير صندق على ماي أب أمره منفس أملاخ تصنيعه نايت المات منفس ترى أمتيو نتناك جابير حسب دو يبلو مليس كان بك جابير مستملسكا نتنايت المات حسب تايغورو يا عليو حجي كالي خلو تعبي كون كان زلخا دايز قبر كازلو دو يسبلو زلو دو بيلو تصنيحو دحرايكن يقصلالو حجي زي قارص بيت مالت كبيز مت مجمرا شتو انت دعلك خوينو بسي مقراص كتغواز تخيليها الاما انت دعلك خوينو الاما زلوم سبات كما يزبل يوم تلعلكم ني كم السب مس املاح غزي كالفو زدليو رانتو جينا ماسكانتا كراباديري مقلبا دورا باسكانتا سكيس كويتا يبولني دغومي اسكويتا يبولني دغومي اسكويتا يبولني الاما زلوم سبات كم مس املاح مس سبات غزي ايحلفون يوم الاما زلوم سبات كم مس املاح يوم تايز غبرو غزي زحلفو ناي الاما وانا مني ترالكم اكشابيريو سلازي اكشابير زلاخكا مسؤون كامبر مسبات كونكا تايت غبروم نيخا وي مسنغرات مسكونتات كونكا ايتفصموم نيخا سلازي كماتو يزارب سلخو امو الى خوسكم كما يسبليو سبسي مقرا زعبي مجمرا عبي ناي صلوت هيوت كلوالو ناي قال املاح غزي خلوالو كصلي يالو ازي كمسيز بلسب اموداتا انتي يزغبر تلالكم ني نحسب املاح بنصور يرخبو نحسر املاح بنصور مسرخبو نتحسب نمن مخانو خا يفيليهم بزح غزي زشغرنا ابزح من قدنا جيغاتا زفتر
أملاخ نعغاز هابك ملأختي ناب قبائي حسكاية مت قبائي كردو أي كلين السغاز غير كاير حقات أي كودن زلو حجي نزم لغت مسمت أغايو السغان أغايو انت دا أزيلكا السغان مسجزار سغاي توهدوني غا مسوق زي تعلفني غا نتقار رسبكتي تقبرني غا كسب كوت رايح حسكاية تخيل ويك تزاربوا اللي حسكاية تخيل من الباشاب قبائي تسبغ متخون نخلت انسلس وسبات كن أملاخ زبلني لك الزاربهم كن أملاخ نعغا نقولك خان تدا تزاريبكا مسبات انت دا تزاربوا لك خونكا already تبلا شوي خازل لك حدا نقر كرداكم حسب أملاخنا بخمس آتوه اسك أمين بلو حسب أملاخنا بخمس آتوه نات كانت أخوينو نعخمس كيركا كتوت أخلها أملاخ كويني زوت أبيت إذا أملاخ سزاربك أسئلك كتوت أنت أجمير كاكن كم سلوي زوت نعخنت أي جبركان أي كيركان بار بزي مكورة زعبي دك أملاخ كم يزبل يوم ترى أملاخ مستزاربهم أبيت نعوم دي نكوبا أفليو زفلتو نعودي نقبائي مهان ملأختي كيف لا زخيد ود أملاخ يحاوسهم مستحاوس هيوتي له إذا هجي أبي نبر ترى لكمني أب كونفيجن مالت أب حتمبر أب قعزو أيكون كان زلخا مبار بسي مكرا زعبي ود أملاخ حتو زبال يبولون انتاي قنا له إعلام له رأي له زبطح نجر له حتى أنت علىك أهينم رجعتني أخون أمرها كونفيس كوين خلوا من مسرح سرح أيتقلني خا نجرات زيك أن ما عسيو ترى لكم مني أمره أب كونفيشن كنا بركولي سلسي بزي مكرات مأباي علامو انتاي كم يجري سب بزي مكرات زعبي هاللويا أرى هاللويا بلو هاللويا بلو بزي مكرات زعبي ود أملاخ ملكتو كنقرأكم يا جابير يبارك سكابولت يقابلوا لي تتأخم زلوا أزيد فتوى قابلوا سخا بركة يقابلوا أرى بركة يقابلوا أرى أمين بلو سب زحمة تسألي مسك جابير مستمال على سي متجمرة زرخبونا قرن تاي ترى لكم ني عبيت مقلات أتصور زخانة مقلات يرك اللهم لو رخت كلهم نبي يتمتوا سور زخانة مقلات مسرخة به سبات زي بتشحو مالتي سبات زي رأيو مالتي نزي مسرخة به نتسرخة بملأختي رغيبيو إلو نتحاسب كحقو سيكون نزقبو أزي ناب أملاخ تقوعيز كازرخب كاي برهان ناب سبات كتب صحون تر أغنكا كالا أي جزير ما ناب سبات مقوعز كدليه كاي حزن هجي ناملاخ بتصولتي خا تقوعز مس سبات كا بتصولتي خا تقوعز أب سيديا أب تأولا كوفيل كا مسؤول متى يتقبرني خا كومينيكيت ناقبركا دا خوينا أملاخ كوفيل مسخا ده زرار بك بحسبني مسخا زرار بزلو بزلو أملاخ بحسبي مسانا زرار حسب ووشنا أفسس نحن أملاخ كم زيلنا نبل سلاشي أملاخ مسخا كوفيل غزرار بسيد اللي بمنفسه بحسبه غزرار من تلاقي اللي قال له خوينو السخا نحسب أملاخ مسرغب كأي نسب كوفا بيلك أيكون كان أنت تقوله تزارعه السخا أني لك كم تينة منفس أملاخ كير أخا زرغب كأيو سباد ما خير أخا لبوم تاخد قبر لك كترخبوا لك لبيلكم حزني تسحبي من الأختي أبسي زلوا سكيس كوي تايبولني دقوم يسكوي تايبولني حسب أملاخ رغيبك فقد سبن ترى زي رغيبك حيل أملاخ يكلت زي الله تايب الله حسب أملاخ رغيبك فقد سب ويد ما لب سب ترى زي رغيبك أي تعبني خا فتشم قبائي عبي بتكرساني تعبي تقبائي بفلتاتي عبي بمرداي عبي مجمرة منفسه عالم زعبي ميستر انتاي ترى لكم قلت أملاخ ويد ما منفس أملاخ بأندرستاندينا بأمر خامس تقمتي لك أنا تزرخ بكايا برهان كتقمت الله زلك أحد ما اندقنا تاخد قبر لك كتدالو لك لبسب أي تدالون مالت يسوس كريستوس أب عدو تأمرا زي قبر له كبعات سلزي يقول لكونا تسقى سلزي يقول لكونا لبهم كنت أي قبر تسكر مكم نقر لب أملاخ كل جزي يخفت لب أملاخ
كمزي يخفوت بديل كحج حتى غير كتنبركي كسوري مسبلكاس تزغرمكم نجر اي ذكرانيكو سوري استباله اللهم دو تصعلي خم تكبروا لي كوم زبال نجر يلا علي خيد شعوب غصبت عينو املاخ لبو خفي ابقى لبو خفيتيو حسابو انت قبرلك اجمر كفسسلك اجمر تسعابي تصقم كن انت ايتلالكم لي لبسب انت را زي رخيب كايو ملأختها تلتليلي نبر شعو سلمنتاي انا خب املاخ تلاخي حسب املاخنا نغركم فقد املاخنا نغركم زيوم زي سمعوا كم زي يقولوا مس امامتي تاتو ابكال كونفيجن تاتو شو بيت كان تايخون يقارص حجي لبلكم استوعلوا نقست سابا انت اجراب قلاي زينا موال انت اخيركم ريخمو تشعته كلاي زينا موال معرف تشعته كاب حدك ساب شدشته نقست سابا دما ورا سولومون مسمعت نسولومون بحنقليتي كتفتنو عزيو بزح غعزون قماماتن بزح ورقن كبر امانن زصورا اغمالن حيزا ناب يورساليم مصت ناب سولومون مساته ودما اب لبا زنبره كله ازاربته سولومون كانت زطيقته كله غلصلا زي غلصلا خاب سولومون تسوره ነገር ካ አይነበረን ንግስት ሳባ ድማ ጥበብ ሰሎሞንን እታሰር ሐቤትን መብልዕ ማዕዱን አቀማምጣ ገላውኡን አቀማምጣ አገልገልቱን አከዳድነኦምን አሰለፍቱን አከዳድነኦምን እነቲ ናብ ቤት እግዚአብሔር ዝድይበሉ መሳለልን ምስራኤት ውና ተመስተ ንንጉስ ከአበለቶ እቲ አብ ሀገረይ ከለኹ ብዛዕባ ግርማኻን ብዛዕባ ጥበብ ካን ሰማዕከዎ ነገር ሐቂዩ መጽኤ በዓይኔ ክሳዕ ዝርኢ ድማ ነቲ ዘረበኦም ኣይኣመንክዎን እነሆ ከዓ ነቲ ዕቤት ጥበብካስ ፈረቑ እኳ ኣይነገሩንን كابت السمع كوورة تبلتيها. كيسوس كاب كل يبلتيه. ذا سميتي كابت السمع كوورة أنت يتكبري خلاته. يسوس كرسوس مزمتها التامين بلو. كاب سلومن زعبي أتقدفو. أبا يلوس كبلو. أبا يلو بولوني. أبا يلوس كبلو. سميتي كنت أتقول سلام مسيلكم. مش أم نجيرهم ما تببني خمسة جبر كم تسجلوا خمسة حيل الله إلى ما كل نجار سمي عاسي هي بات هي مت أنجستو كه اللهم قوات مت أرخي باتو مسرخ باتو جن زبلة حيل خمسة لو فريدة ذا سبيتي نتي بسعبو سلمان سمعتو زروا كيدا أرخي باتو ري أرخي باتو كم تسمعتو لي تاني هوا سك أملاكم سمع زلوا يكونكم بل أملاكم تسمع زلوا يكونكم سكولو كم زحج السبخ زلوا نايكون بلو حلف الله وبلن بجها بمتأن فلت وينا نسبخ بمتأن فلت يسوس جن بمتأن فلت يكون نسبي هو كم يكون نسبي هو بمتأن سمعته يسبي هو بمتأن سمعته يوم دا دنزيز منبر الصو اللهم دورات أرأمين بلو ما أرأم لاغيو جنكا كم من زعكي رأي ذات ماتش جزار سو تاجرو أتريتو سأزي لهم ما أنتي كم زجر غير داكو تسقام له مركب قليليو بزح حسب ذا حسب جابير كخب أني جابير كأبيني جابير كم سقبرني أول كأبي أوكي أملاك بمنفس كرسم بحيلين كم سقب أوكيلو نازر دمات سبك كم سقبري أبيت ساعتكم تفلتكم كويلو جن كادك عدو انت يقبرون أي فلتو سأزي كلت عينت من قدي ناي زي مقراص بزي مقراص ناي مأباي كودنا اللوا بزي مقراص مأباي مالت كم بزح عمتاس ممارنك تقولون تقبأكم يلو أي تتقوموا لنتك زي مالتي بزي مقراص مأباي أنا لو قلت مسايز الله أب كل نجار يكون سبز الله أب بيزنس كابسي مقراص تعبي أب أقول قلت كابسي مقراص تعبي أب هيوت كابسي مقراص تعبي بفرا منفس كل سبزي مقراص تعبي ميسترو انتي يوتر ألكم لك أملاك ريسبوند خبر كله لبخا خمس حقوس سبات ريسبوند خبر كله خا لبخا انتي خوني يحقوسيو سبات بكل من قد يوهانس كوميلو أنا استوم دك أي سبكة بتكون من قد خمم اللاس كيرو حقوسني هجي الصم كمال على سخلوس أوش انتي فترلو انت لا بقول عليه تمال على الصم كن كونفيجن يمت كونفيجن أبيت من قدي سلازي ناملخ انت لا عايز كالب بعلي يفلت انت لا عيلك لب سبات كي انت زي تخفيتو
نعملخ ملأخت أبي كتفسسه يا أبي خا كتفسسه سلزيو باولوس تيموثيوس كما دخلو رانتو جينا ماسكالا باديابوس تيبيسكوبوس كونز دلي اللهم دو أب وصايسي صبو شمزلو صبو شمزلو بصبو زلعل حجنا بك توكم سلازدلو يمسلكم منفساو عالم كوداتي خاطرك ازم كودات زين كي حسكايت اب هيوت لو تخمت ايكلني ايتدانكرو بزعبا مننت لعقمكم تماهيركم يو ابيت ارامين بلو مننت اكشابير يا قميتو ودي اسكوسو سيجيرو كل غزي املاح زدليان ناملاح تدليان نفسكن اللاتنا هلو مسيالكم املاح زدليا ناملاك انت تقولوا تدليو نفسي اللاتنا اذا انا املاح تدليون املاح زدليان نفسي لومي حسابو مسقلت الله صباح انت زي شينوا كم نايلو ما حساب يكون نزقلت الله لا الزباله سيسي نفسي كل غزي مدي باي كونت انتخيد قولي دا ازم الدبنبر نفسي ملؤ بملؤ نأملخ يتوهب أبيت ماني قد مسايز الله أني مسايز الله ماني ملؤ بملؤ نفسنا أملخ ذهبي تذكر مكم وأنا أملخ لنا حدا دينا أنت إذا رخبا لنا بك أنت إذا فلال لنا دي كتب لنا تخيلي خاصو صحفي بزعبا صحفي يكون كزارب زلو بزعبا خي زارب زلو بزعبا خي زارب زلو أنت صحف نيس كسوس يمسكروا له صدق فتح عمت أصلها إجابير أملاك أبزيت حقوس حلف أبصوت كاس بزيت حقوس كأبقى كهولو قلو زفتو نجار الله تصلوا نجار الله مبار بسي مكراس كعب زدل ود أملاك ميسرو حدا نجاري أبيت سكامين بلو كاب تصلوا أنت يجبرني أي فلاني كاب كلام أملاك أنت يجبرني أي فلاني سماتك أنت يجبروا يوم يقدس ويوم أملاك يا حاسة سبات سقدس سب كثيرو أبيت أبيت مستر أملاك زي بالكاسبات مدلاي تايبر بزالو أملاك كي تزاربك أملاك كي الأخك أملاك حسب كي قمت ألك أملاك فلوي سخونة ملغت قبل بخاخي قمته بلوم كي بلكا تخبرنا أم تخيد أبيت سيجي كل تنقر تردو مستر أملاك رخيبو لب سبات زي رغبه ولا حدا نقدر ترقم يقولون كلتي زي بقول له خلاص كده ده اب كونفيجن زنبر حجي لهم ما انت تاعت نقل زي خاطر لكم ني نعز تقمنا تزاربكس نعز تقمنا تزاربكس لما انت كم تكبر نقل ايتبل نملخ يخرخيب كامبر لبس سبت يقبر كان سلازي حدا نقر استوعب املخ رخيبو ده يرخبون سلومون بحلم رخيبو ده يرخبون امبار نعيس رخيب كان لخ نزيز بالزخون تبابا مستو على انك قبرني له هذا النيلو هجي املاخ باكد يزبك كل نجر يزبك قولوا له زبال نفسجن انت انا تستوهبا نملاخ كم حطو غير انت ازي قريباتو املاخ نعو افلطو كم زي هابطو يزفلط اسو غزي هابنا نجر سلازي صحاتكم نعي ازيكم تدلينيهم أنا أعطكم عزي نمن تايتر عليكم إني أنا نسخم كن الرخب كلنا زفت سم نجر ناي ولا حد عد أي حلهم كستو خمسي أجلس بحال نجر اللي بيت كم زين كم تنزل بحال نجر إلا جرن كيدينا جابير يبارك يسوع كويتاي حقو سالو دي لما أنتي أتا أنا حقو سيزبلني جابير صندوق على ما يقولوني دقامو جابير صندوق على ما يقولون أتاقرفو الجيسوس تزمت تسي أبانك زل حسابك أبقى زخ زغمتك يو زحبا أخيو كم زخ قبرو اللي يتبلو نقر أبيت بجاك يسوس وحسنت كم زي بالله نفس تفلتريو قالو ديو أرامين بلو قالو ديو بجاك يسوس وحسنت قالو ديو رقصني يا أخوانو أنا انتهي لك أخات أمن ترى لكم بيتا كريستيان قنا ختملس اللوا كتملس اللوا بملو كل تنعى يسوس توفيت كتكون
ኣለዋ እንታይ ማለት ኢየሱስ ኣብዚ ምድሪ በጀካ ኢየሱስ መተዓረቂ ንኹሉ ዓሌት ንኹሉ ህዝቢ መንገዲ ሓደ እሱ በይኑ ጥራይ ኩሎም ሽም ኣምላኽ ጽውዕዎም ብዘይ መንገዲ ስለ ዝመጹ ግን ትማዕጾታ ይኹን ሲኦል እኮ እዮም ዝኸዱ ኣይትዳናገሩ ብዛዕባ ናይ ገዛ ርስኻ ጭንቀት ገለ ዝሕዘካ ዘሎ ኣነ ኣርኖ ማለት እሺ ክሕዘካ ይኽእል እንድዩ ናትካ ነገር ከብደካ ይኽእል እንድዩ ኣይትጓዓዝካን ማለት እዩ ምስተጓዓዝካ ግን ቶም ኣብ ደገ ዘለዉ ጌም እኮ እዩ ገበጣ እኮ እዩ እናተፃወትካ እኮ እዩ ዝውዳእ ነገራት እኮ እናተፃወትካ እዩ ዝውዳእ ሎማዓንቲ እንታይ ኢለኩም ብዘይ ምቁራፅ ክትዓቢ ዘይቋርፅ ናይ ጸሎት ህይወት ብዘይ ምቁራፅ ክትዓቢ ኣቤት ናብ ኣምላኽ ምስ በፅሓኻ ኣብ ሰብካ ሓሳብ ኣምላኽ ምስ ረኸብካስ ልቢ ኣምላኽ ምርካብካ ልቢ ሰብካ ምርካብ ፍቓድ ሰብካ ምርካብ የድልየካ ሳልሳይካ ከመይ ትጥምት ኣጠማምታኻ ከመይ እዩ ከመይ ኢኻ ትጥምት እስኪ ጎይታይ ኣጠማምታኻ እስኪ ከመይ ይበልዎ ተጠቐም ዘሎ ክብር ንኣምላኽ ይኹን ኣራሜን በሉ ቤት መቅደስ ኣምላኽ ምዃንኩም መንፈስ ኣምላኽ ኣብኻትኩም ሓዲሩ ምህላውስ ኣይትፈልጡን ዲኹም ኢሉ ጳውሎስ ኣለና ዶ እስኪ ኣሜን በሉኒ ቤት መቅደስ ኣምላኽ ምዃንኩም መንፈስ ኣምላኽ ድማ ኣብኻትኩም ሓዲሩ እቲ ክልተ ነገር ይዛረብ ዘሎ ቤት መቅደስ ይብላ ኣሎ መንፈስ ኣምላኽካ እስኪ ኣጠማምታ እቲ ሰዓበየ ናይ ዕቤት ጎደና ኣጠማምታ ከመይ ጌርካ ኢኻ ትጥምት ንሓውኻ እስከመይ ጌርካ ትጥምተው ንሓፍትኻ እስከመይ ጌርካ ትጥምተው መቅደስ ኢኻ ትጥምት እቲ ዝቕደስ ብዙሕ ሰብ ምስቲ መቅደስ ይባእስ ዘለዎ እምበር ኣቤት ምስ መንፈስ ኣምላኽ እንታይ የብሉን ግን ትዝገርመኩም እቲ መቅደስ ዋንነት የብሉን እቲ መቅደስ እንታይ ኮይኑ ዘሎ ተወኒኑ እስከበሉኒ ብመን ተወኒኑ ዘሎ በቲ ዋና በቲ ዝቕደስ በቲ መንፈስ በኣምላኽ መን ኣሎ ግን ምሳይ ከመይ ትጥምቶ ሳይሞን ኣሎ ብቅድመይ ኣብ ውሽጡ ዘሎ ክቡር ሓሳብ ኣምላኽ ኣብኡ ዘሎ ክቡር ሓሳብ ኣምላኽ እናረኣኹ ምስ መቅደሱ እንታይ ኣይገብርኒ ኣይጋጮኒ ከመይ ትጥምት መሰረቱ ምጥማት ካበይ ዝመጽእ ትረኣልኩምኒ እስከ ኣሜን በሎ ምጥማት ካበይ ዝመጽእ ትረኣልኩምኒ ናምላኽ ካብ ዘለካ ፍልጠት እዩ ኣጠማምታኻ ዝቕየር እስኪ ጎይታ ይበሉኒ እስከ ኣሜን በሉኒ ኣረ ኣሜን በሉኒ ንመን ኢኻ ትርኢ ዘለኻ ነቲ መቅደስ ኢኻ ትርኢ ዘለኻ ኣለኹም ደምሳይ ወይ ድማ ነቲ መንፈስ ወይ ድማ ኣብቲ መቅደስ ዘሎ መን እዩ ኣውራ ነገር መን እዩ ሎማ ኣንቲ ገፍፍ ፊሉ ኸይዲ ጸልማት እስከ ተገፊፉ በሉኒ ኣብዚ ዘለኹም ደቂ ኣምላኽ ዋጋኹም እየ ዝብለኩም ዘሎ ወላ ሓደ ሰብ ኮይ ተቆጢዑ ክዛረበካ ዘይግብኦ ወላ ሓደ ሰብ ተቆጢዑ ብዛዕባኻ ሲ ክትፃረፍ ኣይኮነን ሲ ተቆጢዑ ክዛረበካ ከመን ኣይግብኦን እዩ ንምንታይ ተልካ ንኣባኻ ኣቤት ኣሜን በሎ ንዘለዓለም ኣረ ኣሜን በሎ ፀኒዑ ዝነብር ናይ እግዚኣብሔር ሓሳብ እስኻ ኢየሱስ ክርስቶስ ዝኾነ ኣነ ዮሐንስ ሻድሻይ ምዕራፍ ኩሉ ግዜ ልበይ ዝትንክፈኒ ኣሎ 53 54 ልበይ ስቂል ዝትንክፈኒ እንታይ ዝብላ ሓሳብ ኣሎ መሲልኩም እቲ ደመይ ዝበልዕ ስጋ ይሰቲ ኢሉ ኣለኹም ዶ ደመይ ዝሰቲ ስጋ ዝበልዕ ሲ ኣለኹም ዶ ብሩኻት ኣረ ኣሜን በሎ ከምቲ ኣነ ስለ ኣቦይ ዝነበርኩ ኢሉ እሱኻ ስለይ እሞ ስለ ኢየሱስ ዝነብር ዘሎ እስከመይ ጌርካ ኢኻ ጥምቶ ዘላ እታ ነብሲ ትነብር ዘላ ስለመን እያ ትነብር ዘላ እምበኣር ዝዓበየ ንዕቤት ጎደና ሎማዓንቲ ኣጠማምታኻ እንታይ ግበሮ ቀይሮ ማሕደር ኣይርአን እዩ መን እዩ ሓዲሩ ዘሎ ኢልካ ሓተት ኣረ ኣሜን በሎ እስኪ ሓዲሩ ዘሎ እስከ በለኒ ኢየሱስ ወዲ ህያው ኣምላኽ ይበለኒ ኣቦን ወድን ኣለው እስከ በለኒ ግን ሓቂ ይኮነን ኣባ ኢየሱስ ጥራይ ድዩ ዘሎ ኢየሱስ ኣሎ ኣምላኽ ኣሎ መንነቶም ሓደ እዩ ትስዓበየ እምበኣር ከመይ ትጥምት እስኪ ትንክፋ ብሎ ክርስትና ናይ ሌካ ኣይኮነን በሎ
كالك أتعبيلك هدر بيامش يسوس جن تتقيمك من قدم سس أجرك بركات مسكفة لك قال حدا نقدم ساعتها نو كله حوب لعيو أنا لكم الله كاوز فلت غينو يكاتل هاي تفرحوا هاي الصدق أتسيلون ترى أسقى مس أملاق من قد تعريو سلذي أنا حدا نقري نقركم الله السوح يزكى أبغى زبالة نقر كله نسلام كاي السوية اللنجن أبغى زقلت نقر الناس زناقة كم تخيلا الناس تمكاز غيديو أنا جن أتأمين بلو أرى أمين بلو أرى أمين بلو صندق على ماي إجي أبيهري 5 بلة أرى أمين بلو إجي أبيهر صندق على ماي 5 بلة أتأمين بلو على ما لنسك بلو على ما لك أديو سلازي صندق على منات كمني اسكيك إجي أبيهري بلو سلازي أتأمامتا بتعمي أقداسي بتعمي أقداسي أتأمامتا بتعمي أقداسي كبرنا أملاق يكون اسكيس قوي تقبلني أرى أمين بلو أرى أمين بلو كبرنا أملاق يكون سلازي تتأمتلو قولنا أنت لا تستخاخلو تقدمي تأبيوت كاتمت سلوت أنت يا ترى لكمني جابيري بارخ كاب كنا يتوتس شعو من كنا نكخلنا كافر يتوتس من كفر دكاي خلنا سلازي أنت نقرأ استوعب دي صعبكو أملاق بس صعبكو سب صعبكو أملاق يزلني بيسوس كريستوس غير نماني بتحيت رأيكم إني ناب أملاق نمنت تحيت رأيكم إني بجوكو من قدي سلازي إلا سلازي أبزم ندرس اللوخ أنا زمن قدي سي أخ قلت إمبر كالس قلت نقر زمن قدي سي أخ قلت ستر أخون كان بار زمن قدي سي أنا يفقر قودنا أنا يمحرد قودنا ناي تحتنا قودنا سلازي تهرمو من الشتوتات انت رأزي بالكا تتأمتوها اسكو كلهم عجيب زلهم قلتش يعني يسرحهم مشان كهرمو زلني شتو اسكولو مردكو هيكو دس ايبلكم شتو خارما دي انت شتو يخارم دي مسيلكم حزب اسرائيل كموت كدحن لهم يلو انت غور لهم يلو كدحن لهم السقا بيت نغوس الله يلكي بقى ان بينك كدحن يتبلك نو اسقم بيت ابون كطف يهم مدعان قد بقدي اسكناتي برخت بولوني ناتي عبيت بولو كابزا سعسي بولوني بقدي بولو يوجلخ بولو يوجلخ ساخ ازكرم زغونه ነገር ተዛሪባቱ እዚ مسفر راس حراي بليلاتو كم تحققوا تزيكوني سلازي كم يجيركم كم تطمطون ترى افليتكم تهرمو شتوتات كتفلتيكم شتوها 7 ترى اخوينو الو شتوها 7 ترى اخوينو مس 7 ترى اتبايسكا شتوها انت خوينا الله سلازي كويس كريستوس شتو فريساوያን አይኮነን ነር فريساوያን ጉቦ መልስና ሀቦም ይስገን ነር ደቀ መዛግብቱ ግን ሸቶ ነሩ ናበይ ከብጽሖም በቃ ጽባሕ ንጎ ምስክር ኮኑሉ ናብስኹሉ አራሜን በሉ ምንም ነገር ከሓበ ኩሉ ምስጥራት ነጊርዎም አሞዳታ ካስልዮም ተኮይኑ አመስቀል ዋጋ ከፊሉ እና ታርም እና ተጨፍጨፈ ዝገብሩ እንታይ ይገብሩ ነው የሚሉ እምባር ሸቶ ኻብ ኩሉ ይዓቢዩ አይሰማኹን ሸቶ ኻብ ኩሉ ስለዚህ ሸቶይ እንታይ ይተራልኩምኒ ኢየሱስ ክርስቶስ አታአሚን በሉ አብዝ ምድሪ ንግስነቱ ከገለጽ አይሰማኹን ዘለው አታአሚን በሉ መልክዕ ቤት አምላክ ከመለስ ስለዚህ ቤት አምላክ ማለት እንታይ ያተራልኩምኒ ቤት አምላክ ማለት መንፈስ አምላክ ማለት አይኮነን ቤት አምላክ ማለት እትማሕደሪው አይሰማኹን سيمبل كما جريات من لس ملك بيت أملاك ترى لكم إني أتمام تامس تغيره نتي ما حدر ليكونسي نتي زحدر تريو شعود سبتة هناك أسي خبري هناك أسي بوليس هناك بس أبوه زخانة نيجاتيف موت أسي أبيت خبرك أو سكامي بلو أمبار ود أملاك شمو أمس جبي وتتصحفه يودق يبرت عيد كم سما سليم سل تسجر مكم قديمو نزي حج تريو زلخا جيجا قديمو يسوس كريستوس تاجير ليو واغا كفيل
እዚያ ከምዝንዲ እዚ ከምዝንዲ እሳ ደኺማ እያ እሱ ደኺም እዩ እስኻ ግን በርቲዕኻ ስትፈርድ ኣለኻ ካብ ሰብ ወፂኻ በቃ ኣምላኽ ኮንካ ኣምላኽ ከዓ ሓደ እዩ ክልተ ኣምላኽ እውን የብልናን ፈራድ በዓል እዩ ክትፈርድ ኣይተፀዋዕኻን እስኪ ኣሜን በሉኒ ስለዚ ናይ ዕቤት ጎደና ብዘይ ምቁራፅ ምዕባይ ፋይናንሰይ ከመይ ገይሩ ብዘይ ምቁራፅ ዝዓቢ ኣገልግሎተይ ከመይ ገይሩ ይስዓቢ ኣእምሮይ ብሰላም ከመይ ገይሩ ይስዓቢ ከመይ ገይረ ናብ ፍጹም ምልኣት ክርስቶስ ዝበፅሕ ከመይ ገይረ ነዚ ወለዶ እዚ ሓድሽ ብርሃን ዘቐምፀሉ ከመይ ገይረ ነዚ ወለዶ እዚ ካብ ሃይማኖት ዘውፅኦ ከመይ ገይረ ነዚ ወለዶ እዚ ኣርዑት ዘይብሉ ፍትሕ ዝገብሮ እንትላልካኒ ሚስጥሩ ሓደ ነገር እዩ ሰብን ኣምላኽን ምስ ረኸብካዮም ሓይሊ ኣምላኽ እንታይ ይኸውን ይግለፅ ብዘይ ሓይሊ ኣብዚ ምድሪ እዚ ጳውሎስ ኣይሰበኸ ኢየሱስ ኣይሰበኸ ዝነበሩ ሐዋርያት እውን እንታይ ገበሩን ኣይሰበኹን ሓይሊ ኣብኣቶም እንታይ ኮይኑ እዩ ተገሊፅ ስለዚ ብዘይ ምቁራፅ ክትዓቢ እንተደኣ ኮንካ እግዚአብሔር ይባረኽ እስኪ ኣሜን በሉ ኧረ ኣሜን በሉ ብዘይ ምቁራፅ ክዓቢ እሞ በለኒ ካብዛ መዓልቲ እዚኣ በሉ ናተይ ዘበለ ኩሉ ዝሕዞ የለን በሉ ክብርና ኣምላኽ ይኹን ኧረ ኣሜን በሉ ኧረ ኣሜን በሉ ስለዚ ታርሞም ሸቶታት እንተደኣ ኣለሊኻዮም እስኪ እግዚአብሔር ዓብ ይበሉ ናበይኻ ትጥምት ናብኣቶም ምስ ሰብ ምበኣስ ንሸቶኻ ይጓናድዎ እዩ ምስ ሰብ ዝበኣስ ሸቶ ዘይብሉ እዩ ኣለኹም ዶ ኣይኮነ እንዲሁ ዘይፅሊ ሸቶ ዘይብሉ እዩ ቃል ኣምላኽ ዘየንብብ ሸቶ ዘይብሉ እዩ ኣለኹም ንብሩኻት ዳንኤል እናዓበየ ዝኸደ ክምርምር ምስ ጀመረ እዩ ልቡ ምስ ወደቐ እዩ ኣለኹም ደምሳይ ኧረ ኣሜን በሉኒ ስለዚ እናዓበኻ ናይ ምኻድ ሚስጥር ብዘይ ምቁራፅ ናፍቲ ምንጪ እናእተኻ ክትከይድ ከለኻ ስለዚ ሓንሳብ ዓብየ ወዲኤ ዝበሃል ነገር ንኣምላኽ ህይወት ነንመዓልቲ ምዃና ምስ ፈለጠ ጥራይ እዩ ናበይ ዝኸይድ ናብ ዕቤት ዝኸይድ ስለዚ ሸቶታት ዘይብሉ ክንብል ከለና ዝሓለፈ ክንመሃር ከለና ንኩሉ ነገር ገደብ ኣይትግበረሉ ኢና ኣለኹም ብሩኻት ኣለኹም ንብሩኻት በርከብ ኤፌሶን ክዛረብ ከሎ ማእልያ ዘይብሉ ሓይሊ ኣምላኽ ነስ ኣባና ኣብ ኣቕሓ መሬት ኣይገብሮ ኢሉ ኣቕሓ መሬት መቐመጢ እዩ ካይላ ማለት እኮ ኣለኹም ንብሩኻት ኣቕሓ መሬት እንታይ እዩ እቲ ማእልያ ዘይብሉ ሓይሊ ኣምላኽ ግን ኣብኡ ስለዚ ነቲ ማእልያ ዘይብሉ ሓይሊ ኣምላኽ እንተደኣ ትርኢ ኣለኻ ኮንካ ኣይሰማዕኹን እስከ ኩልኹም ናበይ ጠምቱ ትገዝእዎ ንብረትሲ ኣቤት ብዘይ መትሓዝ ትዋሃቡ ዲኹም ንመን ደሊኻ ኢኻ ትገዝኦ ዘለኻ ኣቤት ነታ ንብረት ደሊኻ ኢኻ ትገዝኣ ዘለኻ እቲ መትሓዝ ግን እንታይ እዩ መትሓዝ እዩ ኣብኡ ሕጂ ምስትውዓል የድልየካ ንመን ደሊኻ ኢኻ ትጓዓዝ ዘለኻ ሮንቶ ጂና ማስካላ ቫዱና ማክራባ ዱላ ፓንቶ ዴሌቬጀኔ ሙሴ ኬሌቬዲያፖስ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ እስኻ ኣጠማምትኻ ክትዕርዮ ተደኣ ኮንካ ፈዋሲ ዲኻ ትፍወስ ኢኻ ኣቤት ከም ትፍወስ ተደኣ ፈሊጥካ ሕማም ደድሕሪኻ እንታይ ክትገብር እያ ባይዘ ሓደ ነገር ክነገረኩም ሕማም ሓሳባት እዩ መንፈስ ኢኻ ኩሉ ሓሳባት እንታይ እዩ መንፈስ እዩ ሕማምካ እንታይ እዩ መንፈስ እዩ ሕጂ ብዙሕ ክትበልዕ ይገብረካ እሞ ናይ መግቢ ሸውሃትካ ልዕሊ ዓቐን ይኸፍቱ ብዘይ ምስትውዓል እሙሮኻ እንታይ እዩ ክብላዕ በቃ ኣብ ሶሲቲ የጋጥመካ ሽዑ ኣብቲ መግቢ ፍቕሪ ስለ ዘእተወልካ በቲ ዝኣተወካ ፍቕሪ ኣብቲ ፍቕሪ መግቢ መንፈስ ኣሎ ኣቤት ኣይትጠራጠሩ እሱ ሽዑ ካልእ መዘዝ የምፃልካ ሓደ ነገር ኣስተውዕሉ ህይወት መንፈሳዊት እያ ህይወት እንታይ ኩሉ በገባብ ክንነብረሉ ዝተዋሃበና መንነት እዩ ዘለና እዛ ንነብረላ ዘለና እዛ ሰብነት እዚኣ ብዘይ ናይ እግዚኣብሔር መንፈስ ምልእቲ ኮይና ክትነብር ኣይትኽእልን እያ ስለዚ ኣመጋግባና መንፈሳዊ ክኾን ኣሎ ኣይሰማዕኹን ዘለኹም ኣመጋግባና እንታይ ክኾን ኣሎ
ኣናባብራና እንታይ ክኸውን ኣሎ መንፈሳዊ ክኸውን ኣሎ መንፈሳዊ እንተ ደኣ ዘይኮይኑ መንፈሳዊ ውፅኢት ኣብ ስጋና እንታይ ክኸውን እዩ ኣይርለፅን ሻባንቶ ረባጂና ማስካላባዱራ ፓንቶ ስለዚ ከመይ ጌርካ ትጥምት ንዝብል ሓሳባት እዚ እንተ ደኣ ናይ ብሓቂ ተረዲእና ኢሆ ሽዑ ናብ ካልእ ነገር ክንኣቱ ኢና ኣነ እቲ ዝፍውስ እየ ዝብል ሓሳብ ኣብዚ እንተ ደኣ ተቐሚጡ እዚ ኣብ ኣእምሮ ዝቕመጥ ሓሳብ መንፈስ ኣምላኽ እንታይ እሱ ኣምላኽ መንፈስ ኣምላኽ ኣምላኽ ኣእምሮይ ግን ምስኡ እንተ ደኣ ኣሎ ኮይኑ ካብ ምዕባይ እንታይ ይገብርኒ ኣይቋርፅ ስለዚ ካብ ምዕባይ ዘይቋርፅ ህይወት ካብ ኣምላኽ ዘይፍለይ ኣእምሮ ምስ ዘለወካ እስከተን ክፍለይ ተጣኹም ዘሎ ካብ ኣምላኽ እንታይ ዘይከውን ዘይፍለይ ኣእምሮና ካብ ኣምላኽ ክፍለ ኽእል እዩ ኣምላኽ ግን ካባና ክፍለ ኣይክእልን ኣእምሮ ግን ክፍለ ይኽእል እዩ ካብ ኣምላኽ ዘይፍለ ኣእምሮ እምበኣር ኣምላኽ ካብ ምዝራብ ስለ ዘይቋርፅ ብዘይ ምቁራፅ እንታይ ይገብር ይዓቢ ስለዚ መዓልታት ሰዓታት ኣብ ቅድሚ ኣምላኽ ብጣዕሚ እዮም ኣገደስቲ ኣለኹም ንምሳይ መዓልታት ሰዓታት ኣብ ቅድሚ ኣምላኽ እንታይ እዮም ብጣዕሚ እዮም ኣገደስቲ ኣነ ግን ሎማ ኣንቲ ሓደ ነገር ኢለ ክፅልየልኩም እዩ ኣነ ክፅልየልኩም እየ እኳ ዝብል ዘለኹ እንታይ ኢልካ ክፅልየልና ትረኣየልኩም ዝዓበየ መንገዲ ዕቤት ኣብ ህይወትኩም ክግለፅ እሱ ከዓ መንፈስ እዩ እንታይ ዓይነት መንፈስ መንፈስ ትግሃት ትዝገርመኩም ኣብ መንፈስ ትግሃት ኩሉ ዓይነት ብለሲና ኣሎ ንምንታይ መሲልኩም እቲ መንፈስ ትግሃት ባዕሉ ሓደ መንፈስ እዩ ኣብኡ ግን ኩሉ ዓይነት በረኸት ኣሎ ምስ ተጋሃኻ ኣለኹም ደብሩኻት ብዛዕባ ኩሉ ትፈልጥ ትግሃት ግን መፍትሒ እዩ ናይ ምንታይ ናይ በረኸት ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እስከ ኢየሱስ ጎይታ ይበሉኒ በጃኹም ድጎም ኢየሱስ ጎይታ ይበሉኒ ብትግሃት ክጽልይ በለኒ ብሓይሊ ክጽልይ በለኒ ኣብ ህይወተይ ይበሉ ማንም ደዋ ይብለንን ይበሉ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ንዓኻ መን እዩ ተንክፎ ኢየሱስ ክርስቶስ ንገሊኡ መድሓኒ እዩ ንገሊኡ ሓጢኣቱ ዝሓፀበሉ እዩ ንገሊኡ ዓርከይ ይኽብለካ ክእል እዩ ንገሊኡ ጎይታ ይኽብለካ ክእል እዩ ንጳውሎስ ከዓኒ ኣለኹም ደብሩኻት ህይወተይ ኢሉ ንዓይ ህይወተይ መን ኢሉ ኣጣማምቱ ዳ ዝሓጂ ኮነትን ኣጣማምቱ ዳ ኣይኮነትን እዛ ኣጣማምታ እዚኣ ሕጂ ኣብ ነብሲ ወከፍና ክትመፅእ እንተ ደኣ ኮይና ናተይ ህይወት ክርስቶስ እዩ እንተ ደኣ ኢልና እስከ እግዚኣብሔር ዓብ ይበሉ ኣጣማምታና ሽዑ ካብኡ ተበጊሱ እንታይ ይኸውን እንተ ደኣ ኢልኩምኒ ነገራት ኩሉ ኣብ ትሕቲ ቁጥጥርካ ምዃኑ ትፈልጥ ኣምላኽ ህይወቱ ዝኾነ ወዲ ኣምላኽ ኩሉ ነገር ካብ ኣምላኽ ኣይኮነን ዝረኽቦ ኣቤት ኣቤት ኣረ ኣሜን በሉ ህይወቱ ያናፈልፈለቶ ትኸይድ እታ ህይወት ናይ መን ስለ ዝኾነት እምበኣር ትነብሮ ዘለኻ ናብራ ካባኻ እናፈልፈለ ዝወፅእ ዘሎ እዩ እስከ ካባ ይበለኒ በኢየሱስ ስም كلا يسمع عن الله بيسوع سم صبق نجار كابخ خفلفلي حج أرا كابي كفلفلي بلني كابي كفلفليو كابخ انت سلسخون كهيوت كمان سلسخونه كريستوس سلسخونه نعي هيوت يبولون بجام كريستوس يبلني كاو خابلو زي قارص ابيت الله بولو دغمو زي قارص ابيت الله بولو كابيوتي وصاي لومي اباخ كابيوت كوصاي اباخ زغلت كل سخونه ነገር አለሁም ሩቃት ናምላኽ ዲሲፕሊን ገረት አጊሰ የተጸምም የገለ ዝባል ነገር የለን እዚ ናይ ብሉይ ኪዳን አቦታት እዮም ንሁሉ ነገር ተጸመሙ ኸይደም ንሕና ግን ኩሉ ነገር አባና ተዋሂቢ ስለዚህ አለ ነገር አስተውዕሉ መንፈስ እግዚአብሔር ብሰይ ምቁራጽ እንተ አእምሮ ኮንትሮል ገርዎ ብትጋት ናይ ጸሎት ህይወት ካንተ ተቀይሩ ምስ አምላኽ ተልፎ ጊዜ እንተ አበዚሁ ሚስጥሩ እንታይ ተራል ካን አእምሮ መንፈሳዊ ሐሳብ ይመልእሞ እቲ መንፈሳዊ ሐሳብ ካኒ ዘቋርጽ ዕቤት ኮይኑ ገሊዩ ማተሪያል ይኸውን ገሊዩ ሞጎስ ይኸውን ገሊዩ ቅብዓት ይኸውን ገሊዩ ኃይል ይኸውን እና ወሰካት ኸይድ ለማ አንቲ ነዝጉባኤ ቃል ይውጻለሁ ብዘይ ምቁራጽ ዕቤት ክበስሕ አሜን በሉኒ አራ አሜን በሉኒ አና አሜን በሉ ኢየሱስ ሰለላሁ ግብረ ሐዋርያት ተሻይ ማዕረፍ አውጻል ግብረ ሐዋርያት ማዕረፍ 9 ካብ 28
ኣብ ኢየሩሳሌም ከዓ ተቢዑ ብስም ጎይታ ተዛረበ ምስኣታቶም ይኣቱን ይወፅን ነበረ ምስቶም ካብ ጽርዓውያን ዝነበሩ ኣይሁድ ከዓ ይዛረብን ይከራኸርን ነበረ ንሳቶም ግና ክቐትልዎ ደለዩ እቶም ኣሕዋት ምስ ፈለጡ ድማ ናብ ቂሳርያ ኣውረድዎ ናብ ጠርሴስ ውን ሰደድዎ ከምኡ ከዓ ነታ ኣብ ኩላ ይሁዳን ገሊላን ሰማርያን ዝነበረት ማሕበር ብዘላ ሰላም ኮነላ እናት ሃንጸትን ብፍርሃት እግዚአብሔር እናተመላለሰትን ብምርዳእ መንፈስ ቅዱስ እናዓበየትን ከደት ኢየሱስ ጎይታዩ ኢየሱስ ጎይታዩ እስከበሉ ምርዳእ መንፈስ ቅዱስ እንታይ አምጻብ ህይወትካ መስልኩም ዘቋርጥ አቤት ያምጽ አንተ ነገር ከነገርኩም ድንክ ዝባል መንፈስ ለማ አንተ ነው ወቆይና ምርዳእ መንፈስ ቅዱስ በአር ንነፍሲ ነብይቱ አንተ ዳልኩምኒ ዘቋርጥ አቤት መልእክትና ለማ አንተ ዘቋርጥ አቤት ኢየሱስ ማለት በአር ሪቨር ይቋርጥ ነው ባህር እኮ አሪፉ ይተቀምጥ ይዘለ ስፍራ ሂዚ ባህር ስፍራ ሂዚ አምላክ አንተ ገርልዩ ገደብ ገርልዩ ካፍትስ ተገደብሉ አይወጽኒ ሪቨር ግን ዝውሕዝ ማዩ እሱ ሕጂ ኩል ጊዜ እንታይ ዝገብር አራሚን በሎ ኣብ ሓደ ቦታ ጸኒዕስ ኣብቲ ቦታ ይዘወር ይኸይድ ሓንሳብ ዝኸይድ ዘሎ ማይ ጠቕሊሉ እንታይ ይገብርኒ ኣይመለስኒ بفتصم بجيجا خمان نفط بوتا تايقبرني نمنتاي تلقالكمني سقيلو ما يكوعين نفس زي صغيد منفسو علمكم اي سمعكم زلخ منفسو علم تايو نزيم بأر مردا حسب منفس ايكو عرصني اذا غتصلو غلغا ابسران 4 ساعات حنساب تصلتونك او ازاربك اسران 3 ساعات كن اتي نجابير حسب تاجيريو اسك حليفي بلو أمره حجي مس كونكت تقبره مسمن مستي بزي كيسيون بزي مقراص كاسقيلو تايز قبر زوحز نايمن منفس نكشابير منفس مسي نفسها كونكت مسكونت نزغ تردو متجمرت أملاخ درس بال تذكر ماكم تسران 3 ساعات زحلفه منفس سلازي رقب كايو اتبلسينا بنفسها قلت زيتك تكبر لك كم زناي باولس اللهم دكيس كويس لباولس دكيس قولوسي بعد دمشق سبعي متيس انت يبلو رد انا يسرح له يسرح له دمشق وانجيل مسبا كم زلي يفلط له دكيسكم حلمكم كل منفساو خون امين بلو كيدوكم بعد دمشق سبعي مستزاربكم مسوسكر لكم وكبرخت وسيد له سنسنا عبيد غيره اذا محبر زيا كغير ماكم كلمتي واي كونتن عبيا باولس بحال سبعي متي ارامين بلو اب كل يهودا سماريا سنبرت محبرسي سلام كون الله ارامين بلو እናት አንጸቲሉ በመርዳ መንፈስ ቅዱስ ቃኒ እና አቤት ከደት ሲሉ መንፈስ ቅዱስ ማለት እኮ አምላክ ማለት ነው ነፍሲን አምላክ ትርዶ መጀመረት እንታይ ትከብር በኢየሱስ መዕባ ይኹነልኩም በኢየሱስ መዕባ ይኹነልኩም نحن ተዛሪብና ለና ምልክት ዝሆነት ጽብቕቲ ሃፍታም ዝሆነት ማዕበር ክንተክሊና ንምንታይ ተላልኩም ሊ ክንተኽሎ ንደል ዘለና መልክዕ ቤት አምላክ አታ አሜን በሉ አራ አሜን በሉ በኳሊቲ ዝመጽ ስለዚህ ንመንፈስ ቅዱስ ተረዳው ወደ አምላክ ጊዜ መሪጹ ምስ አምላክ ታይገብርኒ አራኸብኒ ሰኢልዩ ከም ትዙሕ ዝሩባ ከም ሪቨር እናዋሓዘ ይኸይድ እሲ ማለት ሕጂ ትዝገርመኩም እቲ ሪቨር ኣብ ልብኻ እዩ ዘሎ ኣብ እምሮኻ እዩ ዘሎ كم يجري خردعكم إيه بيت مقدس أملاك مهانكم بيت مقدس أملاك مهانكم منفس أملاك بعضكم حدير مهلا وعيت فلتوني كم ترى له أملاك منفسيو أملاك أنت بزي مكراس زعبود أملاك كم يزمل الكاني بزي مكراس منفس قدس زفسوي ها أرامين بلو بيسوسم بيتكم حداركم دكهم بيزنسكم بزي مكراس معباي كوينهم
لومي وحات زوحات يمصلخو كان زرغبو يمصلخو كفت سبع سنة على سارعو تصبر خمس صباح له لما أنت أرعو تسبر اللهو مرقم يسبر اللهو تنقل يسبر اللهو كالكال غصر يفرس اللهو زيك قارت مرد منفس قدس لازم منفس قدس كيف سيغا مجيركا مدخمت تمرتنا بزي مقرات معباي كيلر تاي مخان تفطريهم سب 4 معلت من صلوت نيز ان حاوز رخبو منفس العالم عمت تزارب ولا شو بتعمل كيلريزي حدقنيايو املاخ كم زغير خنغركم انت معلت تجمر كايو غزي بقى بدحري شيطان بقله ملك اقاريصكا زحلفنا غزي انت رات بلا لخا خونكا ناي غحاز هيوت حيسكا لخا غحازي بقى زحلفت راي سكر ناي من تلالكمني ناي الياس ناي إلسا نا سكر يزخيد از نغر زغدفو ناتكا هيوت الله سقيلو ريفر ترنيا سخيخا السمن زنات كايو ناي زحلفو بوتات ايكونه ناي كلا ايكونه ناتكايو منفس قدوس كن ابخايز الله سلازي منفس قدوس كفاسس انت اخوينو ناي مردا غيسه لي كايو مردا خاب تغات يمص تغات انت الله خوينو مس املاح مرخاب يمص مس املاح مسرخبكا شعو حطات كله الا بقى استبلاشو ነገር بمولي يعري بغمي زعرت لكم اني ناغوها استبلاشو الناس حقا اني يعري اسكيسكو يتابلني ابيت كتقدل كل خاي ነገር አስባላሽው كتوسخ كل خاي هري عرفوني اتقدفوا يسوس كبروني እሱ በሉ ናቴ በሉ ናይ በይኔ በሉ ፈታው ይበለኒ መድሃኒ ይበለኒ አምላኽ ይበለኒ ህይወቴ ይኸበሉ ስሉኤዝ ነብር ዘለኹ በሉ እታ ህይወት ናቹ ያበሉ ናብራይ ናቹ ናብራይ በሉ ስለዚህ እቶም ዘለው ነትመንቶም ስሞት እንሰስ እንበር ንገዛርሶም ከይነብሪ ገዛርሶም ማለት እኮ አእምሮኻ ማለት አይኮነን አእምሮ ርዕስ ይኮነን ርዕስ ሰበይቲ ሰባይሉ ሰባይድማ ክርስቶስ ከአምላኽ ይሉ አቤት እስኻትኩም ካብኹም ካብ ዲያብሎስ ይኹም ተዳይልዎም ርዕሲ በጀካ ኢየሱስ ካልከውን ርዕሲ በጀካ አምላኽ ካልከውን እሱ ግን ካብ ገዛ ርዕሲው ዝሕሲሉ ሰይጣን ከም መጀመሪያ እንታይሉ ሐሳዊ ሎ ካበይ ዝሕሲሉ ርዕስ ለዎ ናይ ሰይጣን ርዕስ ሎ ናይ ኢየሱስ ርዕስኻ አነ ግን ኣብ ናይ ኢየሱስ ክርስቶስ ርዕስ የዛዓብ ዘለኹ አታአሜን በሎ በኢየሱስ ስም አሞዳታ كبرنا أملاخ يكون نهافت بركة كلكم رحبت كم زي أجرا نخيس حيزات تزلا دخلنا زبها المقتل دخلنا منفسيو دخلنا انتايو منفسيو رجس أني تاتكونو دخلنا منفسيو انت رأى نجاراتي بالله الله خينو هذا نجار تردو أتاتنا ورث كم كوني عيلوا قنيا مالتكو ابزي غزي استقور صغرب زاتو حسخه فصوم نتي غرب انت ايش غبره مسيلكم فالي 5 يبلو سقيلو كم شامبقو خونا يكلني بقى دحي صغير حمدي صغير ابزي غزيو قنيا زاتو خميس بلاي ترالكم اني نوري كله نوري مالت دمان املاح زي مخان مالتيو سجلوا ما انت قالكم ايه اتقالكم ايه أرى أمين بلو uncountable blessing مغوس أملاك بزحالكم يسوس قويتاي اسخازر أملاك يخا اسخازر منيخا أيكونا نينا نحنا زر أملاكنا زر أملاك بجكا بمنفس قدس بخال منفس كعبي قن من يمساي زل بخال منفس كعبي ترألك توردي خازر لخا أي أبينيو زر أملاك بمن يزعبي بمنفس أملاك يزعبي زر أملاك يرلن دي أباي أتونديو أتي سيكونن بكرسوس مسكنكو كوزر أو كوياتيني أتزر منفسيو أز منفسو زحج انتاي تلقالكمني بجكا بأملاخ بخال إتانبسي من نجر كم زي تخوني قبرا دك إسرائيل كاب قبس مسواتسو بحر إرترا مستساقرو بدحريو نقبس خوانو يقولون يوم نمان تايم خونو سخولو نكن آن السوم قن بزي مردع مدر بدا تاريفهم حانا نجر أستو علو نيس كوسوس مستقبل كابجكا نكرسوس نغالغت كون أنا أموز ولا حسب كأتوك ميزرلي سبيتنا سبايا سبيتي يقولوا كم زبالة تحساسبا أقارص وقلت يومنا يسوع أبيت قلت يومنا منيم قلت يومنا يسوع ترى أزاي كوينهم مبار أنا نو نايسب أي كون سلسلني إلكا
ኢየሱስ ታይግበርኒ ስትገርመኩም ሰብአይኪዩ ኢየሱስ ካ ሰብአይኪዩ ክልቲዮም ሰቆትዮም አቤት ክልቲዮም እንታይም ናይ ነፍስ ሰብአይ ኢየሱስ ክርስቶስ እዩ አቤት ነፍሰይ ናይ መን ስለዚህ ነፍዚኣ ሰብአይ ኣለዋ በዓል ቃል ኪዳን ኣለዋ መን ይበሃል በቃ መርዓት ያኮዚያ ስለዚህ ሁሉ ትምህርት ምን ይዘልዩ ተላልኩም ኢየሱስ አይኮነ ነተ መንፈስ አይኮነ ነተ እምሮ ነታ መርዓት ነታ ዳግም ስተወለደት ነታ ናትኹት ከውን መንፈሱ ዘሩ እንታይ ዝገበረላ ዘቀመጠላ በኢየሱስም በዘይ ምቁራጽ ምዕባይ ይኹነልኩም